Donc, on va continuer, Inch'Allah, avec notre formation qui va consister dans l'hydraulique. Donc, je suis là pour la première vidéo, je suis dans la généralité. Donc, je suis là pour la première vidéo généralité sur l'hydraulique, où je suis là faire بزاف الحوايج اللي ما concerne le programme de la formation, comment ça se passe, je suis là فيها des mots techniques اللي غنحتاجو شنو يعني les formules de base. D'abord, غادي نبداو ان شاء الله في le chapitre numéro 2 اللي هو consiste les besoins en eau. وهذا لو شابيتر هذا اللي هو شابيتر نيميرو 2 نخدمو فيه على جوج ديال الحوايج، على لو بوطابل ونخدمو على ليريغاسيون. هذا غنحاول ندير فيه سيونس وحده هو اليوم، هذا غنحاول ندير فيه سيونس ثانيه. Donc voilà, هذا ان شاء الله هو يعني le programme qu'on va travailler ce jour. L'objectif dans ce chapitre-là, c'est d'avoir comment évaluer les besoins en eau. Donc, l'objectif ديالنا هو نتعلموا l'évaluation des besoins en eau. يعني نحاولوا نتعلموا طريقه ديال الحساب اللي غتمكننا باش اننا نحسبوا الماء اللي خاصنا لواحد الجهه سكنيه ولا الماء اللي خاصنا لواحد المدينه، مثلا العماله ولا الجماعه ولا اللي متخبرها صاحب المشروع بيدير واحد البروجي، مثلا بيدير واحد الجهه سكنيه ولا بدير واحد المدينه ولا دونك بدير واحد التجمع سكني. حنا نقول مثلا تجزئه بغا ديرو، دونك خصنا نديرو ليتيود ديال الاسينيسمون او لا نسموها ديال لو بوطابل في هاد الحاله هيدروليك. دونك في هاد الحاله خاصنا نحسبو شحال ديال الماء اللي خاصهم، كندويو على لو بوطابل يعني نحسبو شحال ديال الماء اللي خاص دوك الناس. دونك لو بوطابل عندنا صايب الشرب، دونك خصنا نديرو سي كون ابل ليفالياسيون دي بوزون اون، يعني خصنا نديرو واحد ليستيماسيون كي فا نو بيرمي pour calculer les besoins en eau de l'agglomération ou la ville de Jamouat Sekeni. Donc, la question des besoins en eau, c'est la première phase dans la conception pour un projet hydraulique. Donc là, c'est les projets hydrauliques qui donc ممكن يكون un projet hydraulique ديالو potable اللي هو qu'on va le faire ce jour. ممكن يكون عندنا l'irrigation ويكون عندنا un projet ديال l'industrie. De côté génie civil et ingénierie générale, on va travailler sur l'eau potable et sur l'irrigation. Donc, le premier, on a dit que les besoins en eau, on va travailler sur l'eau potable dans une science, et science numéro 2, on va travailler sur l'irrigation. La question maintenant, c'est comment calculer le besoin en eau. Qui veut que je alors, c'est à partir des besoins calculés. Donc, nous avons des besoins calculés, nous avons des dimensionnement des organes. باش ندخل فيهم les pompes، دخل فيهم les conduites، ودخل فيهم les châteaux. دونك إلا قدرنا أننا نتعلمو الديمونسيونمون ديال لي
dimensionnement ديال لي بون ديال لي كوندويت و ديال لي شروطو. مي لو بروبليم فين كاين؟ لو بروبليم هو انه لو ديبي ou bien le besoin pendant variable dans le temps. هو le problème. يعني إلا درت أنت مثلا واحد مثلا بغيتي دير ديمونسيون ديال واحد لاكونتويت ما تيبقاش لا بوبولاسيون فيكس. مثلا عندنا واحد التزيان غادي يسكنوها مثلا 100,000 واحد، واش غتبقى ديما 100,000؟ لا، عندها واحد تعطيك كرواسمون تبقى كتزيد. يعني خصك انت تحسب هذاك المعدل ديال الزياده. مثلا عندنا في 2010 غادي يكونوا مثلا 100,000، وفي 2011 غادي يكونوا 120,000، وفي 2012 غادي يكونوا 130,000 وكتزيد. دونك خصنا شي ميثود اللي غنحسبوا ديك لا فارياسيون. دونك il faut cerner avec l'évolution dans le temps. يعني خصنا شي طريقه اللي غتمكننا باش اننا نحدوا هذاك العدد مع الوقت. مثلا غادي نقولوا فوالا هذه لا بوبولاسيون في 2010 في 2020 في 2030. Donc il faut faire ou bien il faut trouver une méthode pour cerner l'évolution de la population dans le temps. نمشيو ان شاء الله الشق الثاني اللي هو لو بوتال. نبداو ان شاء الله بلو بوتال. دونك هذه كانت بريزونطاسيون ou bien كانت اكسبليكاسيون نفهموا بها شنو كاين ونفهموا بها شنو غنديرو. ابخي دابا غادي ندوزو لو بوتال. l'alimentation d'eau potable. Donc bien sûr بانه ملي كدوي على l'alimentation ديال l'eau potable خصنا نعرف واش كدوي على واحد لا زون urbaine ولا كدوي على واحد لا زون rurale. كاين فرق. اذا كنتي في ان زون urbaine ماشي هي كنتي في ان زون rurale. مثلا في لي نورم ماروكان إذا كنتي في زون كامل كنديرو بوزوان دو يعني كوم استيماسيون موين هو من 80 à 150 لتر بار جور بار بيرسون. وبالتالي تنقولوا بأنه البوزوان اونو بوطابل بور واحد لو تيسموه ولا راه تيكون 80 من 80 جوسكا 150 لتر بار جور بور ان بيرسون. يعني كل بيرسون واحد كيستهلك لنا 8 اطرو. 8 اطرو كتفرق يعني ما بين البوطابل ما بين الكسير هكا يعني النظافه والهيجيين وكلشي. بالنسبه لي زون ريغال اونور ماروكان كنديرو 30 à 40 لتر بار جور بار بيرسون. غير تعرف انه ملي كدوي على لاليمونطاسيون بوطابل الا كنتي مثلا في كازا ماشي هي مثلا كاين بنكرين دونك مدينه كبيره ماشي هي مدينه صغيره. دونك كاين لو فاكتور ديال الليو وكاين لو فاكتور ديال لو طون. دونك لو فاكتور ديال الليو هو اللي قلنا واش ايربان ولا ريغال ومن 80 حتى 150. دونك هذا سا ديبون دو ليو. دونك انت كتشوف الا كانت مدينه كبيره غادي تجي 150 كانت مدينه صغيره غادي تجي 80 ينسجم. اي لو طون هو اللي نهضروا عليه دابا مثلا في لي موا
مثلا رمضان غادي يكون الكونسوماسيون زايد بارابور الشهور الاخرين، ومثلا الحد غادي تكون زايد لان عباد كتكون في الدار مثاليه. عاوتاني مثلا عيد كبير، عيد كبير تكون لا كونسوماسيون ديال الماء زايده. دونك كاين سو كون ابل لو كوفيسيون دو بوان جورناليير وكاين لو كوفيسيون دو بوان اورير، يعني واحد النهار في العام وواحد الساعه في النهار. دونك بالنسبه للكوفيسيون دو بوان جورناليير هذا كنستيميوه في واحد ونص، وبالنسبه للكوفيسيون دو بوان اورير من 2 حتى 3. وبيان سور انا فاش نقولوا كوفيسيون راه ما عندوش ليميتي سون ليميتي. كم فوا جيستير كنت شرحت لكم هادشي مزيان. قلنا بان الخطر فيه بوتيك فيه اربان الاربان كيمشي من 80 حتى 150 يعني في المجال الحضاري، وفي المجال القروي كيمشي من 30 حتى 40. وكاين كوفيسيون دو بوان جورناليير وكوفيسيون دو بوان اورير، الاول واحد ونص والثاني 3، وقلنا بانهم صحيين. دابا غنمشيو لا بوبيلاسيون. الفورميل qui nous permet pour calculer la population réelle. Voilà. Donc, on a réduit la formule لأنه la population Pn هي P0 facteur de I plus I à la puissance n. Donc, on a I le taux d'accroissement في les normes marocaines يمشي من 1 حتى 2% ونوض طالع. مثلا هنا مثلا نشرح لكم الرسم مزيان. مثلا عندنا P0 يعني هو لا بوبيلاسيون اللي غندوي به. مثلا عندنا واحد التجمع سكني غادي يسكنوا 100,000 بيرسون مثلا. دونك بي زيرو هي 100,000، هذيك التجزئه غيسكنوها تقريبا 100,000. دونك هاد لا بوبيلاسيون هذه غادي ناخذها كوم طون دو كروسمون مثلا هي 1.2%. و ان غنخدموها مثلا على 5 ونحسبوها. يعني في 2000 حنا دابا في 2020، دونك حنا في 2020 2020 دونك غنحسبوها بور 2025. دونك غنعوضوها ب 5 عاوتاني غنعوضوها ب 10 بور 2030 et ainsi de suite. نحسبوها indicateur théorique. Donc cette formule vous permet pour calculer la population de l'horizon de واحد N1. Comme vous remarquez لأنه الكرواسون شكون داير بحال هكا، حنا غنديرو الزاني ولا غنديرو الديك. دونك تكون هاد الشكل. دونك مع السنوات كيتزاد لا بوبيلاسيون. دونك ممكن نقول بأن لا كورب تكون فواحد الشكل ديال ليكسبونونسيال. دونك نمشيو دابا اوتر شوز، نمشيو للنيف. Donc la première idée là, هو الموين. Donc الأول première idée موين عندنا هو مثلا من 80 à 150,000 par jour par personne. هذا بالنسبة للغين. وعندنا بالنسبة للغيرة من 30 à 40,000 par jour par personne. هذا قلنا بالنسبة
نلغيها. طيب دونك غادي نمشيو للثاني. الثاني غيكون عندنا هو لو دي بي جورناليير. دو بوان جورناليير. وعندنا الثاني هو لو دي بي دو بوان اورير. هذا غنشدو البوزوان موين وغنضربو في الكوفيسيون دو بوان جورناليير. يعني غنشدو داك الديبي. والثاني غنشدو البوزوان سمحوا لي غنشدو ديبي دو بوان جورناليير وغنضربو في الكوفيسيون دو بوان اورير. فوالا. دونك بالنسبه للبوزوان موين راه ديجا كاين عندنا سواء الاربال ولا الغيها. بالنسبه للديبي دو بوان جورناليير غنشدو هذاك الديبي اللي عندنا او بيان داك البوزوان اللي عندنا ونضربو في لو كوفيسيون. ديجا شفناه قبيله لو كوفيسيون دو بوان جورناليير. وبالنسبه للديبي دو بوان اورير غنشدو البوزوان اللي خصنا هنا يعني لو ديبي ديال دو بوان جورناليير ونضربوه في لو كوفيسيون دو بوان جورناليير. دونك دابا غادي نمشيو لو روندمون. انا كنحاول ندير لكم دي ريزومي بيان سور وكنحاول يعني نخدموا من بعد على دي بروجي براتيك اللي غتخدموا ان شاء الله في لي بيولوجيك. دونك غنمشيو لو روندمون. وكنقول بانه لي او فويت. يعني انت كدير واحد لا برودكسيون ولا واحد لا ديستريبيسيون واش كتوصل 100% ولا كتوصل ناقصه. يعني عندك ان بروبليم دو فويت ولا فويت او ريزون نقولوا. فوالا. دونك هنا كاين دو تيب. كاين روندمون de production, ok, rendement de distribution. S'il vous plaît, essayez de faire un cahier pour noter le résumé et pour aussi noter vos questions, noter vos remarques, si vous voulez. Et vous avez la possibilité pour passer à moi vos questions ou bien vos remarques et aussi le résumé que vous allez faire sur WhatsApp. Donc, vraiment, je serai très content si je vois les résumés que vous allez faire et à partir des vidéos. إن شاء الله فرحان إلا قدرت أنكم ندير لي ريزومي من هذا الفيديو اللي كندير وتلقاوني يبقى واتساب ولا في الفيس تبعي عندي البرنامج ديالي سعيد محفوظ. الواتساب كنحطو ديما في الديسكريبسيون ديال الفيديو. دونك انا كنشوف بان الفيديو تاعي راهم ايتيل ليكم راكم كتستافدوا منه. دونك قلنا كاين دو تيب تاع روندمون دو برودكسيون وروندمون دو ديستريبيسيون. من خلال التجربه ديالي هذا كيخرج لنا بزاف في المرات 90% وهذا كيخرج لنا 80%. دونك دابا هي الفورميل بور كالكولي لو روندمون. دونك الروندمون اللي كنحسبو هو لو فوليوم ريال ou le volume réellement là-bas sur le volume là-bas. Madame, on fait à 100%, donc fois 100. Voilà le formule qui va me permettre pour calculer le rendement. Maintenant, le volume réel sur le volume de l'amour. يعني لو فوليوم ريال في لافا لا لو فوليوم في لامو. فوالا هذا سي اكزومبل براتيك نخدمو عليه. دونك هنا البطاقه مازال غادي طويل غادي حتى 2040 انا كنت هنا. دونك شنو درنا؟ اول حاجه خدينا ليستيماسيون ديال لا بوبيلاسيون ديال الناس. دونك مثلا لا بوبيلاسيون في زيرو اللي كتزي مثلا هي 100000 بيرسون. دونك نديرو بزاف. عاد من بعد جينا هنا بدينا نحسبو لي بوزوان موين. بيان سور انا كنت باش نحسب البوزوان موين
غتاخذ يعني لا بوبيلاسيون وغتضربها في الديبي. دونك مثلا عندنا 2020 عندنا دوزيام موين ديال بار سكوند، انا داك اللي عطيتكم راه بار جور وبار دونك حولوها لسكوند. دونك 2 بالنسبه للبوزوان بار بوان. دونك مثلا بالنسبه للموين بار بوان فيها بار جور فيها بار بوان. دونك 196 maintenant غادي 2011 2020 2025 2030 2035 و 2040. ولي بارامتر اللي خدمنا هما هادو بالنسبه للروندمون ولا حسبنا هذا بالنسبه للروندمون ديال البرودكسيون 90، الروندمون ديال الديستريبيسيون 80، وهنا لي كوفيسيون جورناليير واحد بور لو غير جوج. هادو des définitions très importantes dans le domaine hydraulique et précédemment dans le potable, bien dans la truc, l'alimentation potable. On va traiter chaque élément à part. Donc voilà, le voir le débit fictif continu, le R. Donc on va essayer de noter ça dans vos résumés. Donc le débit fictif continu, c'est le débit théorique qui va tomber pour être 24 heures sur 24 heures. Donc le débit fictif continu, c'est le débit qui va tomber théoriquement d'une manière continue, 24 heures sur 24 heures. On va dire le débit instantané. Donc le débit instantané, c'est le débit qui va tomber d'une durée déterminée. يعني مثلا غادي يكون خارج واحد 2 heures ou bien 3 heures. Donc c'est un débit instantané. Donc, le temps d'accès à l'eau potable, c'est le pourcentage. C'est le pourcentage de population qui ont la possibilité de l'accès à l'eau potable par rapport à la population totale. Voilà. يعني هما الكمية ولا ماشي كمية، هو النسبة ديال الناس اللي غادي تحل الربونيه ولا اللي غتستعمل داك الماء بارابور النسبه الاجماليه. لان مثلا تكون عندنا ديك التجزئه فيها 100,000 ماشي كلها حل ربوني، يمكن تكون مثلا 30% كتستعمل الماء و 70% لا، دونك 30 على 70 لا. دونك المهم وانه سي لو بورسونتاج دو لا بوبولاسيون qui ont la possibilité pour l'accès à l'eau potable par rapport au pourcentage total de la population. Le taux de raccordement ou bien le taux de branchement réseau, c'est le pourcentage des populations raccordées par le réseau. On a comme bien l'hydraulique كتشمل جوج ديال لي بارتي. Donc l'hydraulique c'est l'usine ou bien essayer de différencier la partie de production et la partie de distribution. Quand on dit l'assainissement ou l'eau potable. L'eau potable, c'est une partie de production. Quand on dit l'addiction, quand on fait donc alimentation d'eau potable. Par rapport à l'assainissement, quand je développe كنديروا لي زين تريتمون ولا دونك انا غنديروا لاسينسمون ولا بوطابل حتى هو فيه بارتي ديال لاليمونطاسيون و بارتي ديال ديستريبيسيون. فوالا دونك دانييرمون اللي بان لي بان هذا التكوين ديال الهيدروليك راه مزيان وبغينا نكملوا فيه. خلينا كومونتير باش نشوف واش اسكو فولي نكونتيني لا فورماسيون ديال الهيدروليك ou bien نرجع لي فورماسيون اللي كانوا قبل ولا نبداو شي فورماسيون اخرى. جيسبيغ تعاونوا لي بالكومونتير على الراي تاعكم. ابقى كونتيني. ميرسي.